وڏيرا هڪڙي ڳالهه ٻڌايانء، جيڪڏهن چرچا ٿو ڪرين ته تنهنجي ڪمدار سان پهريان ٻه پاڻي ٿيندا ها. هل ڙي هل، هل اٿي، مون سان ٿو ٻه پاڻي ڪرين، پهرين پنهنجي ٻوٿ کي رنڌو ته هڻاء. اڙي اهو ڪنو ٻوٿ کڻي ٿو گهمين. تون به پنهنجي ٻوٿ تان اهي ڪاري اڳٺ جا پلئه پاسي ڪر. مڇون ائين ٿي ڄڻ ٻه بيمار شيدي بند تي ويٺا آهن. ۽ تو پنهنجو وات ڏٺو آ ڄڻ انگريزي فلم جي پوسٽر کي ڀينڊ لڳو آ. تو پنهنجو وات ڏٺو آ ڪمدار ڄڻ پٺاڻ جي بغل کي بندوق لڳي آ ڀاء. ۽ تو پنهنجو نڪ ڏٺو آ ڄڻ موالي جي سلفي هٿ مان ڀڄي پئي آ. هيڏي ڪمدار تو پنهنجو نڪ ڏٺو آ ڄڻ ڪچي جاء مان ٽيهر جو ٽوٽو نڪتو پيو آ. هيڏي لالو ويٺو ائين ڄڻ پلال ۾ ڪتو پيو آ. ڪمدار سڄي خلق گڏ ڪئي اٿئي ريس کي به وٺي آيو ٻڌ ڀيڻيء کي پرچائڻ آيو آهين ڇا؟ اڙي تون به ڄائو هين. نه مان ڀڄي آيو هوس ڀاء. مان ته ٻڌو هو ته مائٽن توکي پوتڙي مان ڇنڊي ڪڍيو هو. ڪمدار مون ٻڌو ته مائٽن توکي ناليء ۾ بانبڙا پائيندي لڌو هو ڀاء. خاموش! ڪمدار جا چرچا بند. هاڻي لالو سان ۽ ڪمدار سان وڏيرو چرچا ڪندو. لالو ۽ ڪمدار ائين ويٺا آهن، ائين ويٺا آهن، ڄڻ ويٺا آهن. ها ها ويٺا آهن، چرچو آ. مزو ئي ڪونه آيو. اڙي هيڏي منهنجي چرچي تي نٿا کلو ڇو؟